قربانی واسطے بکرا، اے چنگا جیڑا نا اس نی داڑھی ہے۔ کن وی بڑے بڑے لمے سے۔ قد وی ٹھیک ہے تقریباً۔ تے اے بھائی، اے بلانے آں مالکاں کی، اس نے کتنے پیسے منگنے نے؟ ویسے جانور ہے جیڑا نا او، اے وزن تقریباً، ہن وزن ہے جیڑا اس نا 1.5، 2 من ہے۔ اتنا ایک جیڑا نا می وی اندازہ ہے وی اتنا ہے۔ تے پچھنے آں بھائی ہوراں کولوں وی کتنے پیسے جیڑا نا اس نے۔ بھائی ہور موجود ہن، بکرے نے مالک، تے انہاں کولوں پچھنے آں وی اس نے کتنے ک پیسے منگنے نے۔ تے ساڑے تکنے سننے آلے بھائی دسو وی اس نا ریٹ کیا کچھ ہے؟ اس نا 1,30,000 روپیہ۔ 1,30,000 روپیہ؟ جی۔ تے اگر کوئی گھنے تے کمی پیشی ہوئی جانی ہے؟ کمی پیشی ہوئی جانی ہے۔ تھوڑا جہا اچا بولی نا۔ کمی پیشی ہوئی جانی ہے جی۔ کمی پیشی کری گھنسو؟ جی ہاں۔ 1,30,000 روپیہ منگنے نے بھائی، اور اس نا وزن کتنا ک ہوسی تقریباً؟ وزن انشاءاللہ منوں ودھ ہوسی۔ منوں ودھ ہے؟ جی ہاں۔ منوں ودھ اس نا وزن ہے جی بکرے نا، تے 1,30,000 روپیہ بھائی ہور منگنے نے۔ جی۔ تے جے کسے کی بھراؤ دوستا کی پسند اچھے تے گھاٹی وادھی وی ہوئی جاسی۔ جی ہاں۔ تے اے اپنا جیڑا نا، اے جگہ نا جیڑا نا پتہ دسی چھوڑو۔ جگہ موڑا تے حال ہے، تلواڑے آلی روڈ اچھنی ہے، عظیم بخش نے گھرے نے پچھے۔ جی ناظرین، اے تلواڑے رہنے ن، عظیم بخش نے گمانڈی، تے اتھے انہاں کول بکرا موجود ہے، تے جے اگر تساں چاہو تاں اساں تساں نا نمبر اتھے تھلے لکھی چھوڑساں، ٹھیک ہے؟ انہاں نا نمبر اساں تھلے ایڈ کری چھوڑساں۔ جس بھراؤ کی دوستا کی چاہینا ہویا، اے بکرا جیڑا نا حاضر ہے، تے اے فوٹو کھچنے اس طرح۔ کھل، کھل کول کھل۔ جو امرودا پہ جا گیا۔ اے مارنا چارنا تے نہیں؟ نہ، نہ، بالکل نہیں مارنا۔ تے اے دسو بھی اے امروداں نا شوقین ہے؟ ویسے تاں کھانا جی قربانی دا جانور ہے، امرود کھائے، امب کھائے۔ امب کھائے، امرود کھائے۔ کھائے، جو مرضی کھائے۔ بھاویں کوئی جیڑا فروٹ پسند ہے، او کھائے۔ فروٹ پسند ہے، او ہے۔ دیہاڑے 10 نا تاں۔ ہاں، ہاں جی۔ چلو جی، اللہ جیڑا نا کسے نے نصیب کرے، اس نی قربانی ہوئے تے جیڑا نا اچھی بات ہے۔ جانور اساں جیڑا نا بڑی محنت کری تے پالے ہے۔ کھاؤ کھا، اپر ہو، اپر، شابا، ہور اپر ہو۔ ہے ہی شاباش ہے۔ چل ادھر آ۔